السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين۔ دِرِنگی بحث پو ماہ رمضان المبارک روزوں چھقفی وجہ سی صرف قضا واجب اِنما یودپی مورد کُن۔ دو ملسہ فچو ہرژیسید۔ دی صورت پو نُو صرف قضا پو یود، کفارہ واجب مید۔ چوقپا کھہ مہ گوے دخو چی اِن زیربا نہ، اگر منگہ چِگی سی عمداً کھو سی قبض نارے، دے وخ لہ کھوے کھہ کفارہ میدسُوک، صرف قضائی روزہ یا چِک پو ژا واجب یودسُوک۔ عمداً می نہ کھو سی قبض نارے۔ دے بیکھہ نہ نِ٘یسے ریسی صورت پو چی اِن زیربا نہ ماہ مبارک رمضانی ژھن لہ کھو غسل جنابت کھوے کھہ واجب سونگسید اور صبح سی بانگ زیری من پو کھو نِت مِنگ نہ نِت مہ ژھدپا خا۔ دے وخ لہ کھوے کھہ قضا پو یود، کفارہ مید۔ تا ینگ نِت ژھدسید، ینگ نِت تنگس، ینگ نِت ژھد یو بے دبق خسُوم اگر کھو لہ نِت ژھدے، ینگ نِت تنگسے دُوک نہ سا پھر بھی صرف قضا پو یودسُوک اور کفارو میدسُوک۔ دے بیکھہ نہ روزہ چقپا یودپی لس چی نہ بیاسپا مید، اما نیت بیاس کہ کھو ن٘ا روزہ دُوکپا مید زیرے۔ دیکھہ ہرژقسا ہرمق بیاسیدپا جُو دے۔ روزہ دُوکپا مید زیرے کھو سی نیت چی بیک۔ یا کھو سی ریاکاری بیک۔ ریاکاری یعنی ینگ چِک لہ ہلتن مہ فری۔ دوسے دیو تا بہت خطرناک دخو چِک اِن جُو دے ن٘دانگ۔ اِنا دی ن٘دانگ یا بے لس گنگمہ یو صرف اور صرف خدا تھدپی فی لا بے تا یا مید۔ یا ن٘دانگ سی می لہ ہلتن مہ لس چی بید، عمل چی بید۔ یا ن٘تی بے عمل کُنے نُو ریاکاری گری مید۔ یو لیگی نہ مشکل مرحلے اِن۔ دوسے ن٘دانگ لہ، ن٘دانگ ژا عبادت چی بیا نہ ن٘دانگ لہ سکیون اونگید۔ اے میونی درمیانی نُو عبادت چی بیا نہ ن٘دانگ لہ دو شوق اونگید۔ دی می مطلب پو چی اِن؟ مثلاً دیو ژوخ، یعنی بہت باریک دیو نینی دخو اونگید۔ یا ن٘دانگ مثال نیکی لس چی گار سی بید۔ ہر ایک انسان لہ تھونگین گوید۔ تو دو چی چا؟ دو چا مید تا گام دی گامہ ن٘تی سنی نہ دریسے۔ یعنی عمل پو یا لہ ن٘وزِن، ن٘ی عمل پو ن٘ا لہ ن٘وزِن۔ دیو لہ ینگ اگر ینگ چِگی ن٘دانگ لہ زیربا ینمہ مید، اِنا یا کھو سی ریا لہ بین یودپی اِن زیربی، دو زیربا ینمہ مید، چا زیربا نہ کھوے سنی بینو چی یود چی پتہ۔ دی گامہ ن٘دانگ لہ ن٘تی سنی لہ پتہ اور چِک خدا لہ پتہ۔ دیو دے فرض زیرے جو، یعنی دے حساب پو ریاکاری، دے حساب پو باریک یودپی اِن۔ تا خلاصہ، امیر المومنین کسل، ژھنی ٹھوپ پو لہ، نقپو برق چی کھہ، نقپو زبوندق چی درول وا یودپو تھون وا ن٘دانگ لہ۔ ملے فی تھون جُو دے ژھنی ٹھوپ پو لہ، نقپو برق چی کھہ، نقپو زبوندق چی درول وا تھون وا، می تھون۔ بس یو نہ ژوخ، یو نہ ژوخ پو انسان ن٘تی ریاکاری ن٘دانگ لہ تھونگما مید۔ دے حساب پو باریک۔ اونگا جو۔ دے فرض زیرے۔ ولے ریاکاری گجیمو یا فری دخو یودپی اِن۔ مثلاً دوسے ن٘دانگ سی مثلاً ن٘ا فیاق تان٘ید۔ ن٘ا سی قرائت پو چھون چی سکو سکو رے بیک۔ تا رگیب لہ چھوغورے می اونگسید یا چھوغور شخصیت چی اونگسید، گوانہ یو لہ کوت چُوکپا فری لے بادشاہ سی قرائت پو ژامژے گشے زیربا فری۔ ن٘ا سی ولا الضالین پو یو چھون چی تھینے رے زیرے نہ فیاق پو اُتی کپید تا۔ یعنی کھونگ گونی ژھری مہ سونگ ن٘تی جماعت پو کُن پو گنگمہ او کھنگ لہ گوین دُوگید کُل لہ تھونگید کھونگ گوید زیرے۔ لیکن اصل پو سنی نیت پو کھورین۔ دو ہر ایک سو سو سوسے نیت چِک اِن۔ دیکھہ چیز چی بخ چی می نہ ہلتنمو سہ لیخمو اِن۔ دے بی سہ دوکھے۔ چا زیربا نہ یونگ لہ تشویق گوا فری۔ یا یانگ سی لس چی بید بلویس کُن لہ شوق ژامہ فری۔ دے وخ لہ دے بلویس کُن لہ می نہ ہلتنین چی یانگ سی زیارت چی بید، فیاق چی بید، یا گے قسمی نیکی بید۔ دو چا زیربا نہ بلویس پو لہ ہلتنما، دو سہ جائز اِن۔ دو چا زیربا نہ بلویس پو لہ سہ دیوی تربیت لوبسے۔ یعنی نیت پو دو یودپی اِن دے۔ یو نہ ژوخ گے چیز چی سہ ن٘دانگ سی، یعنی معمولی دخو چِک فیاق پو بے نہ یانگ سی حرف چِک یانگ سی می نہ ایو لہ گو چُوکپا یا پتہ گو چُوکپا فری چھون چی دو کھورے بیاسے زیرس نہ کُل لہ فیاق پو باطل۔ یانگ فری زیرے دیو عبادت نہ معاملات فرق پو یو اِن۔ عبادت پو خالص گو ضروری اِن نا۔ خالص صرف اور صرف خدا تھد پو فری بیا یودپو دیو ضروری سونگ۔ ورے دی بینو ن٘تی نیت اینو ینگ چیز چی میگزیما۔ دے فری زیرے ریا لہ اگر چِگی ریا لہ کھو سی روزے دوک نہ دے روزو کھوے کھہ چھق جُوکتو کھوے کھہ ڈرا فوغے۔ قضا نہ مید۔ یا کھو سی نیت بید کہ ن٘ا روزہ دوکپی مین۔ دیو اگر کھو سی نیت بیس نہ، دے وخ لہ سہ کھو چی بید، کھوے روزو چھغید سو۔ دیو خرچہ سہ زیرسید، مثلاً بلبیس کُنی زیربا لہ کھونگ دوسے سکومسید توقسید، یا دیری روزہ چغید زیربی یو، اگر کھو سی سنِنگ خسم، کھوے روزو چھغ پہ اِن۔ دین چی زانگ ینے تا روزو چھغ پن زیرے چی زانگ دو سہ گین مید۔ بس جُوکتو کھوے کھہ گرا فوق پن، دو لہ خبر لا نوجوان کُن۔ ہاں، دو ن٘تانگ لہ چی، لیکن گوندے زیرسید پا، انا ن٘تانگ لہ لیخمو لیخمو کوشی تھوب۔ مطلب یو زیک خسم، روزہ یودپا کھو خسم، ہاں یو زیک۔ خسم بو نہ بیاسید پا، اما دے کھو خسم، یلے دیو زوس نہ نہ جُوکتو روزہ گی شوخسُوم پو، دو پا، ولیکن یا روزہ چِک پو دوکتو۔ دو سو کھو مہ زوس نارے نہ دے وخ لہ کھوے کھہ چھق، روزو چھق پہ مید سو۔ بس دی چیز پو زیک زیرُوکپا دو لہ چھق پہ مید سو۔ اما ینگ روزو دوکپی مین زیرُوک دے وخ لہ روزو چھغید سو۔ دے وخ لہ کھوے کھہ قضا پو فوغید سو۔ دے بی کھہ نہ، دے بی بعد لہ چی اِن زیربا نہ، کھو مینگا چی کھہ غسل واجب سونگسے، کھو لہ بجید، جق کھئی کھو غسل میدپا کھو روزہ دوکسے، بجیدے خٹسے۔ دے وخ لہ کھوے کھہ صرف قضا پو یود، کفارو مید، چا زیربا نہ بجید۔ دے بی کھہ نہ مینگا چِک تحقیق میدپا، پتہ مہ بیا کھو سی صبح سونگسے تا یا مید زیرے پتہ مہ بیا زین دوکس۔ سحری زین دوکس، جُوکتو پتہ سو لے فا زے نام نہ رنے میدپی اِن نا۔ دے وخ لہ کھوے کھہ ینگ قضا پو یود، کفارو مید۔ چا زیربا نہ کھو لہ یقین نہ میدپا صبح سونگفی نہ مید۔ لیکن کھو سی کم سے کم کھو تریا رگوسپی اِنپا، یا گاڑی لہ ہلتا رگوسپی اِنپا، یا کھچِک لہ ترِسے تحقیق چی بیاسے دے بی کھہ نہ زین اِنپا۔ دو چا میدپا کھو چُپ چا دے تحقیق مہ بیا زوس۔ جُوکتو الحمدللہ رب العالمین زیرے جُوکتو پتہ بیا نہ لے۔ دوکھو چی زیرے اللہ شارکہ نام نہ بیاسے نا۔ دے وخ لہ کھوے کھہ قضا پو یود، کفارو مید۔ یعنی چِگی سی زیرُوک صبح رن فہ مید دخسن دا اِن زیرفو ژوخ یا۔ فا زی رن فی مین ہے زیرے۔ ن٘تانگ سی زان زین دوکس، دیو پتہ مید دیو کہ یری مسئلو نہ دیمی چی فرق سونگ۔ اچھا، دے وخ لہ کھو سی زان زین دوکسے نہ معلوم سونگ لے دخسن صبح نہ رن فی اِن سُوک۔ چھون لہ ن٘انگ سی کھو زیرفی کھہ ییکھہ، ن٘انگ سی زین دوکسے۔ دے وخ لہ سی ینگ کھوے کھہ قضا پو یود، کفارو مید۔ اچھا، مینگا چِگی سی صبح سونگسے زیرس۔ دے وخ نہ کھوے کڑا بی کھہ کھو لہ یقین مہ یونگس۔ یقین مہ بیا یا خیال بیاس کہ کھو سی چھون لہ زیرفی اِن زیربو۔ دے وخ لہ کھو سی روزہ چق پہ یودپی چیز چی مل لہ کھیونگسید۔ جُوکتو معلوم سونگ یا صبح سونگفی اِن سُوک، دے وخ لہ ینگ کھوے کھہ قضا فوغید سو۔ دے بی کھہ نہ مینگا چِک مِک لہ تھونگما مید، ژھنگمہ اِن کھو لہ مِک لہ تھونگما مید، یا کھو لہ گاڑی زا ہلتیسے دوکھے مید، یا کھو لہ چی زیرے اللہ، اکھہ ینگ، فار زی رنسے تا مید، ہلتا یودپی بی کھہ سہ کھو لہ چنگ دوکھے مید، دے وخ لہ کھو سی افطار بیاس ینگ چِگی زیرفی کھہ۔ چُپ چا دے کھو سی افطار بیاس، لے، کھو سی شام رنسے تھے زیربا نہ کھو سی افطاری بیا شروع بیاس، جُوکتو پتہ سونگ لے شام رن فی مین سُوک۔ وانا دے وخ لہ سہ ینگ کھو لہ گشی کھہ تحقیق مہ بیا کھو سی زوسپی کھہ، ینگ کھو لہ صرف قضا پو یود اما کفارو مید۔ تا ملسہ چِک لہ چی گوید زیربا نہ موسم پو لہ صاف یودپا۔ اما تاریکی دینی کھہ یعنی ٹھوپ چی سونگ یا مثلاً گوپا سہ دفعہ کھئِک سونگفی اِن لو، ن٘تانگ لہ تا لوکھہ سونگفا مید۔ گوپا گاڑی چوق اونگفی نمزینگ نُو۔ ژا پو ٹھوپ سونگسے بانگ زیرفی اِن لو میونی۔ ژھن رنے یا؟ دو سونگسے نہ ٹھوپ سونگسے بانگ زیرفی دیکھہ نہ تنا اے میونی کھونی سی گاڑی والو نی زیرفی تا۔ لے دخسن ٹیم یود تا کھیری دی گاڑی کھیری یولا چی دوکھے دی خدا سی دوسے دیو وخ نہ شا ژھن رن چُکفی اِن دے۔ مقصد پو دے بی کھہ یقین مہ بیا ژھنی کھونی فیاق بیاسپی۔ ولے دینے سونگ ٹھوپ چی سونگ، دے وخ لہ کھو لہ یقین سونگ جوا۔ دیرِنگ ژھن رن فِن نہ زیربو کھو لہ یقین سونگ، دے وخ لہ کھو سی افطار چی بید تا۔ جُوکتو معلوم سونگ لے دخسن ژھن رن فی مین سُو۔ دے وخ لا اون٘ا جو۔ دے بی کھہ نہ کھو لا تا یقین سونگ نارے نہ دے وخ لا چی سونگ، تا گیوخسے نہ کھو لا یقین سونگسیدپا تا ژھن رن فی اِن زیربو۔ دے وخ لا کھو سی روزہ فیس جُوکتو سونگ چیز مغرب سونگ فی مین سُو یا ژھن رن فی مین سُو۔ اما اگر کھو لا دی ہوا پو تاریک سونگسیدپا دو کھو لا گمان سونگ۔ یقین پو نہ گمان پی فرق یودسُوک جو دے۔ کھو لا شک گوید لے، ژھن رن فی دُوکتُوک زیرے شک گوید۔ دے شک پی کھہ کھو سی افطار بے۔ جُوکتو کھو سی چی با زیربا نہ معلوم سونگ کھو لا دخسن مغرب سونگ فی مین سُو۔ دے وخ لا ینگ کھو کھہ قضا پو فوقید سُو۔ آخری حالت پو چی اِن زیربا نہ دیو نوجوان کُن لا۔ آخری حالت پو دو اِن لو ن٘تان٘ی وضو لا مین ہا، یوق لا کھکھورینگ چھُو ن٘تانگ سی دوخو بے، مزمزہ بے۔ تا کرکٹ سے خلتے ہیسنوخ سونگسے، ہرکن پو سکم سکم پا نہ سونگسے چھُوی کھہ کوچی، کھکھور پہ چھُوی سکورے نہ کھو سی کھو سے تا۔ اما تا اچانک بے اختیار چھُو قطرہ گبتو سونگ، ٹُولو نہ گبتو سونگ۔ دے وخ لا کھوے کھہ قضا یو۔ حالانکہ گو بے اختیار سونگ جو دے، لیکن پھر بھی دے بی کھہ قضا یودپِن نا۔ دو چا زیربا نہ کھو سی اگر وضو بے وخ لا تا کھکھورے چھُو تقسے۔ دیونگ نہ دو فرق یودپِن ہا جو۔ دیونگ وضو بے وخ لا مینپا، کھو لا چی اِنپا زیربا نہ کھو لا ژھد سونگسے یا کھو لا ہرکن سکمسے، کھو سی کھکھور پہ نہ چھُوی سکورے نہ کھو سے تنگمی اِنپا، بے اختیار دے بی نہ قطرہ چِک سونگ نہ قضا کھوے کھہ واجب سونگ۔ اونا وضو بے وخ لا یا ن٘تانگ سی کھکھورے چھُو تنگید یا سنمسُولے چھُو تنگید۔ دے وخ لا بے اختیار اگر ن٘تی ٹُورو نہ گبتو اگر قطرہ سونگ نہ دے وخ لا کھوے کھہ قضا مید۔ دو چا زیربا نہ اختیار میدپا ناجو سونگپِن کھو وضو بے وخ لا۔ اما وضو بے وخ پو نہ، اے یوق لا وضو می بے وخ سی دو فرق سونگ جو دے۔ اِنمو یا چھُو قطرہ چِک پو اِنپا۔ وصلى الله على محمد وآله الطاهرين.